أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا. ثم پہ جو ہے نا شد ہے، اس پہ ہم رکیں گے. ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب. یہاں پہ شد ہے میم کے اوپر، تو ہم یہاں پہ رکیں گے. شراب من حمیم وعذاب علیم بما كانوا يكفرون. والذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يفصل الآيات لقوم يعلمون. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة يونس مكية. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. یہ لام پہ مد ہے تو اس لیے اس کو زیادہ کھینچیں گے. الف لام را تلک آیات الکتاب الحکیم. یہاں پہ ہا پڑھنا ہے، ہا نہیں پڑھنا. ہا باریک ہے تو اس کو ہا پڑھیں گے. حکیم. اکان للناس عجبا ان اوحینا. یہاں پہ شاد آئی ہوئی ہے تو یہاں پر کلکلا کریں گے. اکان الناس ان اوحینا الى رجل منہم. اوحینا نون الف کے اوپر جو ہے نا مد ہے، اس کو کھینچیں گے. اوحینا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم. یہاں پہ شاد آئی ہوئی ہے تو ہم رک جائیں گے اس پر.
ناک میں سے آواز نکالنی ہے، ان لہم قدم صدق عند ربهم قال الکافرون، یہاں پہ ایک موٹا قاف ہے، دوسرا باریک ہے، تو اس کو پڑھیں قال الکافرون ان هذا لساحر مبین ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی 6 ایام ثم استوى، یہاں پہ شادی ہوئی ہے تو سا کو جو ہے نا میم کے ساتھ ملیں گے، ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون۔ یہ جو ہے نا سورۃ یونس کی 3 آیات، آج کا سبق یہی ہے۔ کل انشاءاللہ ہم اگلی 3 آیات پڑھیں گے۔ اب روزانہ جو ہے نا روٹین وائز 3 آیات اس کی آپ کو پڑھنا سکھائیں گے۔